باشه علم بیاموزه. اگر حقیقتا اون فرزند در پیش عزیز باشد به ناز و بادار نگهش نکن، به پایان رسد کیسه سیم زر، نگردد تهی کیسه پیشور. چه بر پیشه باشدش دسترس، کجا دستی حاجت برد پیش کس. این سوم و مال دنیا تمام می شود، اما مردی که علم آموخته است و هنر آموخته است هیچ وقت کیسه خوری نمیشه. علم ایش که آیو کشیده گرفته نمیشه، هنری او را کسی ای دستش کشیده گرفته نمیشه. همین میگه در زمان خلیفه المنصور یک روز یک شخصیت بزرگه یک عالم سوال میکنند المنصور حیات زیاد دیده همون عجایبات حیات دیگران چی نقل بکنه و میگه که همون عجایبات مثبت باشن یا منفی، عاقبت خوب داشته باشن نتیجهش یا عاقبت بیزیر. خیلی میگه وقت بسیار هر دشا نقل کن اگر کی باشه. گفت عجیبترین کاری خیلی که دیدم همین است که من میگه در همون وقت طریقه عمر ابن عبدالعزیز رحمه الله تعالی شرکت داشته. حضرت وقتی از دنیا گذشت 11 فرزند داشت. میگه با 11 فرزندش 18 درم میراث مونده است. اینا تصور کنید خلیفه مسلمانان 18 درم میراث مونده است، به هر کدومش مقصد همین 1 درم بیشتر میرسد. اما زمانی شد که بعد گذشتن سالها همه دیدم که در یک سال قحطی یکی همین پسرای عمر ابن عبدالعزیز برای مردم هم صبح هم شام طعام تیار میکنه، هزارها نفر نون میده. آدمی که 1.5 درم ای پدرش میراث گرفته. درم ببینید او برای که عمر ابن عبدالعزیز فرزند تعلیم داد، اخی فرزند تنبل یک دغسه قد کوچه کلو نکرده است. او چیزی که منفی است، تعجبه که به حد بیزیبه عاقبت بیزیب داره همین است که بعد عمر ابن عبدالعزیز مسئله قدرت پسر عمکش هشام ابن عبدالملک اومد. هشام وقتی که مرد میگه در ترکه هم حضور داشتم، به هر یک فرزندش هزار دینار رسید، هزار دینار رسید است. میلیون دینار زیاده ای میلیون تنگه کیلو زلفه چروان. قدرت خدای تعالی زمانه دیگر شد، دولت از دست اموی ها رفت، عباسی ها سر قدرت اومدن، همه اون مولا مصادره شدن. ساعت اومد که یکی از فرزندای هشام ابن عبدالملک دیدم همون یکی زیاده از میلیون دینار میراث گرفته است، در بازار گواهی دارد. اون برای که تعلیم نداد آخی بچه پوچو های چی در کار ایده چی مهنت بکنه میراثش موندم که با پایان رسد کیسه سیم زر، نگردد تهی کیسه پیشور. چه بر پیشه باشدش دسترس، کجا دستی حاجت برد پیشی کس. و حضرت نصیحت میکنم میگه ندانی که سعدی مقام از چی یافت، نه هامون نوشته نه دریا شکافت. همه آبرو و عزت سعدی را میدونه حسابی چیه میگه. این حضرت در اون زمان زنده بودن شد شهرت یا الله، پادشاه ها و زیارتش میرفتن. حضرت این هم که بعدی گذشتن قریب 1000 سال همون سعدیه یاخی ای زنده ها را زیادتر نامشا میگیرن، ای زنده ها را زیادتر میشناسنش. میدونه میگه این درجه و منزلت به چی افته است. سعدی در عثمان پریده نمیتونست، سعدی سوپرمن نبود که از سراغ نبگذره. با خورده بخورد از بزرگان قفا، خدا دادشان در بزرگی صفا. در میدان شطه خورد و خواند این قفاش اینم لغتی دهنی کنه. خدای تو رو میگه این بزرگی بینم درجه و منزلت نبودش. بعدا میگه حرام طفل کو جوری آموزگار، نبیند جفا بیند از روزگار. منم کسی که ای خوردیش تعلیم نگرفت، جوری آموزگار رو ندید، یا شپلوخک نخورد، در برای کتاب یک قطره که او دیدش نچکید، او در زندگی عذابی بسیار می‌بیند. میرم معلمی نصیحت شیخ سعدی گفته است. برای سعی کردن در کار وقتی خدای تعالی فرزندی نازنین نداد به قدر نعمت الله برسید، از برای خدا هم فرزنده خیلی تماشا کرد شد بکنه. در بیرون میبود با چاقی پادی این مرسیدس های سالی 2020 گیزاله بدیم کنید.
дизайни ира би я бо бачак да пешет бо тамошо ко нахо қали бачай то гизала муша я мушини паданалате ки то нарай бензиниш нарази ҳаракат накина педалша наҷи қинарава клит қадидаша ҳуй накини ҳуй нашава там кудака ки худо додаста да пеша канун я тамошош ки сани парвардигора фақат ҳам неъмат расидан дар худо худо додаста ура ягон конструктор сохта наметуна вақте ки худо додаст шукри парвардигора ба ҷо биёр имкон дори ранги бобои ҳоҷи Сафаралӣ вори маҳфили ҳақиқаша баргузор бисоз санати пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам зинда шудаст ва ин қадами нахистинай вақте ки бача худошинос шид ақлиш ки дар сараш омад саъй ки таълимаш битаи илмш биомӯз ки ба худо қасам баъдан дигар дреғ мегӯя пушаймон мешай фоида намекунад ӯ кӯдак фоидаш ай зарараш фарқ намекунад меги ту мекунӣ ку онами яҳудиёро ҳарчи мегӯем ин мардуми бадбахт қадар мардуми зираканд бисёр мардуми зираканд худаш намехӯрад хунҳои дакаданго се этажа чор этажа намекунад неки ҳатман фарзандша мехунад бибине фарзанд вақте мактаба халос кард анаму маблағоеро ки мо барои гуру кафан ба ҷо мекунем ку ҳама ямуро мебурора дар дусташ мета роиш мекунад ягон мактаби престижни ба қуввада бихонад мехуна меоя як мутахассиси хуб мешавад мебинӣ дар муддати 3-4 сол ҳамаи ҳам маблағҳои сарфкардагиро буроварда ӯ илмон даст қатъиан дар дасташ пайкара дорад агар ҷони басир ибрат аз аҳволи исроил гир худо раҳматш кунад ҳамид муҳаммад иқбола 100 сол пеш моро насиҳат кардааст пайкара дорад агар ҷони басир ибрат аз аҳволи исроил гир бозуи гардун ангураш фишурд ёдгори мусӣ ва ҳорун намурд аз навои оташинаш рафт сӯз лекин андар сина дам дорад ҳанӯз ӯ дами сина имрӯз бо аловуши дунёро ҳамара фаро гирифт бо ҳакмрони ҷаҳон шидамедад фарзанд дар зимаи мо шумо масъул ҳастем ҳамин бобои дунёро ба худо қасам дар ҳузуршам мегӯм дар ғоибшам мегӯм худо баракат шуда ки фарзандои хуб тарбия кард кори бачаҳоро тарбия кардааст ҳам сабаби ифтихори дунёша иншоаллоҳ ҳам сабаби наҷоту саодату сарбаландии фарду рӯзи қиёмат ҳамаамуда дахл дорад саъй кунед ки вақте худои таоло неъмата дод шукр ҳам сабаби ифтихори дунёша иншоаллоҳ ҳам сабаби наҷоту саодату сарбаландии фарду рӯзи қиёмат ҳамаамуда дахл дорад саъй кунед ки вақте худои таоло неъмата дод шукргузорӣ неъматро ба ҷо биёред лаин шакартум лаазиданнакум агар шукргузорӣ неъмата кардӣ худованд азиз зиёдтартон метавад ва лаин кафартум инна азоби лашадид аммо агар кафрони неъмат кардӣ ба қадри неъмати аллоҳ нарасидӣ ҳазрати худовандӣ мега азоби ман бисёр сахт аст ҳазрати имоми аъзам абу ҳанифа раҳимаҳуллоҳ бисёр сарватманд буд ҳазрат ин фабрикаи хазбофӣ дошта яке ҳам сарватмандтарин мардуи ҳам замону диёри худаш буд шогирдоро таълим медод ба хотири аллоҳ яке аз шогирдош баъдан абу юсуф алқозӣ марди худо ба ҳамин дараҷаҳо раст мега падараш писари калониш биластами абу юсуф як рӯз падараш омад ки ҳазрат ба чӣ мара ҷавоб дид зурум намерасад я дар зиндагӣ аки ёрдамам кунад мегӯм ки бия ёрдамам кунад қанатам шава ки рӯзгор зиндагиро таъмин кунем ки зурум дига нарасидиста мақсад ин рост кашамо ба худмо позволят карда наметунем ҳазрат гуфт ки абу исҳоқ ба хотири аллоҳ бу бачаро чақа нашав ира гуфт аз ҳамин ваҷоҳатш маълуме ки одами бузург мешавад аммо соле ки накуст аз баҳораш пайдост ҳамин ғайратш агар ҳамин ғайрат қати бихона ин бисёр шахси наҷиб мешавад бад мебинӣ бад фоидаву манфаати ира мебинӣ ҳаминро чақа нашав ғурғур карда оташ омад барафт мегам баъд мегам ҳамон вақти хистанда то ки бачаам тай кӯпашадаи қасумат мондагӣ монда баъд ба падарам гуфтам ки ором бигир дар тай кӯпаша ба ривояти ҳазор ба ривояти саҳеҳтараш 100 динор будааст 100 динор
حتی درستر شبیه 100 دینار بگیریم 1000 دیرهم میشه وقتش 100 تنگه طلا 20 دینارش و پول امروزه 2000 دلار میشه حسابی کنید معلومه که درس رو دسته طلبه خشد رو دسته او دید که آینده داره این شد انا اگه همون خراجات کرده هم تعلیمش داده هم زندگیش تامین کرده انا اون رو بوده که چی یک نتیجه بزرگی داره این شاگرد مذهب امام اعظم ابو حنیفه را که فقط در همین عراق بود در تمام دنیا منتشر کرد بعد گذشتن این سالها ابو یوسف القاضی قاضی القضات خلافت اسلامی شد شاگردای هم استاد و شاگردای خچ گرفت در همه جا قاضی تعیین کرد امروز میبینی که ماوراءالنهر همه حنفی یه بچه هندوستان و پاکستان همه حنفی او طرف عراق و عراقین همه حنفی شام اکثرش حنفی ای حساب اینو مرده که ای حساب خدمتوی نمی جوان مرده یه روز میگم دوره هارون الرشید بود که همه خود دوره استاد دیگه صحبت کرد او چی صحبت کرد که هم دنیا ما خورنده است هم ما آخرت ما این مرده هم زندگی ما تامین کرده هم قیامت ما مقصد که برای اومده کرده است که ابو یوسف شید نه که این مردی خدا را در همین مذهب بسیار خدمت عظیم کرد یعنی تصور کنه که مردی خدا را ببینه که شاگرد و قدر دستگیری میکنه و مقصد که کوشش میکنه که تعلیم بگیره آخه ما و شما پدری یا وقتو پدرو بچور نمیستن که بچم کنم روزنامه تبلیغ چی بگو یا خود بیداری ولی در جای گفت یا وقت مسافر دستی بچه کورا میخوابیدن که بچم بنده کی میشه؟ اومدی کی میشه؟ در کجا حال این گفت بیاد برای ما رو افسانه شده است کودک بعد خود بزرگش در دستش تلفن رو چون میکنه فقط هم کامپیوتر ایگرا ایش da iş kaçat mekina, iş da iş kaçat mekina ne tarik yapar. Yok mu? O bu izah. Her ya halk millete biz zaman tüyza pasış farzan duşay. Kalmış nakine. Kamro sarmoya ay sahip hanar ne istasnak da kumaşa simazan. Hiç millete boygarişa zulişa با اونم با پول و مالی دنیا حساب نمیکنن مالی او فرزندهای تندرست ترمیناغ و سخت کوش و چاق و چست قدر نداشته باشه فرزندهای خوب نداشته باشه همون مال خودش بیگانه ها غارت میکنن میگیرن میبرن سعی کنیم اصلا این محفیل خیلی که در دیوار میشه بخاطر اون است که حقی را که خدای تعالی در زمان گذاشته است حقی را که شریعت در زمان گذاشته است حقی را که همون فرزندک در زمان داره همون را ادا کنیم بفهمیم که همون فرزند در زمان ما چه حق و حقوق داره سبحان الله حضرت حکیم سنایی غزنوی میگه ماها باید که تا یک پنبدانه زاب خاک شاهدی را حله گردد یا شهیدی رو کفن برای اون که همین پخته پیدا شده بود او پخته را بچینن رشتهش کنن ببافن که برای یک جوان مرد یک لباس شود زینت شود یا برای یک شهید کفن شود ماها خدمت دهقان در کاره باید جان بکنه مقصد که شدگار کنه و بکاره و ببینه و دیگه ویرش کنه و را بچینش عصرها باید که تا یک سنگ خاره ز آفتاب لعل گردد در بدخشان یا عقیق در یمن برای اون که یک سنگ لعل شود عقیق شود سنگ قیمت بار شود عصرها در کنه اون آفتاب میتابه برون میزنه شمال میوزه در شرایط وضعیتی فوق‌العاده بعد ببینی که اون کریستال شده مقصد یک فایده و منفعتی به مردم آورد امرها باید که تا یک کودک از لطف طبع عالی میگردد نکو یا فاضلی در انجمن برای که یک کودک خدمت جامعه را و خدمت دین کرده بتونه امرها در کاره پدر و مادری به غیرت بهیمت در کاره استادای به غیرت بهیمت در کاره اطرافیای به غیرت بهیمت در کاره که او فرزند قدر شود و فایده و منفعتش به جامعه اسلامی برسد
با دو قبله در راه مقصود نتوان زد قدم. یا مراد دوست باید یا مراد خویشتن. هر کاری را میکنی میگه به خاطر الله کن. در قبله در سجده کردن نمیشود. به خاطر دنیا و به خاطر مخلوق کردی به هیچ جا نمیرسی. به خاطر الله کن. انشاءالله همین محفل و معرکه امروزه این که به خاطر الله هست، مردم خوب و صالح جمع اومدن. خداوند مبارکش بگردونه. قراریال تفلک از بلو گزند و حفظ. خداوند فرزند خوب و صالح. آمین.